дар вилояти Суғд давоми соли 2022 ба филиали муассисаи давлатии маркази ҷумҳуриявии илмии хун 10988 хунсупоре ба қайд гирифта шудааст. Шумораи умумии хунсупорӣ назар ба ҳамин давраи соли гузашта нӯи аз 69% ё худ 1054 ҳолат зиёд шудааст. ин маълумотро ҷонишини директори филиали муассисаи давлатии маркази ҷумҳуриявии илмии хун дар вилояти Суғд Малик Аббос Шодмонов дар ҷамъбасти солонаи марказ баён дошт. دونوروی پلازما 114 نفر بود، 130 نفر. دونوروی اختیاری 1363 نفر بود. گوش کنید که در سال 2022 2382 دونور اختیاری شخصی که شخصا برای خودش، برای سلامتی خودش، برای همین تازگی خودش و آماده خون میسپارد و یا بیموز هم موز نمیگیرن هم حرکت میکنن که خود را همچون تازه نگه دارد برای یک شخص دیگر. бино ба иттилои масъулин дар марказ 9270 литр захираи хун мавҷуд буда, сафи донорони ихтиёрӣ сол ба сол бештар мешавад. дар давраи ҳисоботӣ 8 нафар донорон бори аввал хун супориданд ки ташхиси онҳо эҳтимолияти сироятӣ ба вируси норасои масмумияти одам муайян намудааст. нафарони гумонбар бо сирояти вируси норасои масмумияти одам такроран дар маркази пешгирӣ ва мубориза бо бемории пайдошавии норасои масмумият супориданд ки сирояти вируси норасои масмумияти одам тасдиқ нашудааст. нишонаҳои вируси сироятии трансмиссии агар дарёфт шуда бошад, мувофиқи диаграмма бештар аз донорони бригади сайёр 183 нафар дарёфт гаштад. аз ҳисоб хеш табор бинед ки хеш табор ба 77% не ихтиёрӣ дохил мешад, хеле камаш пайдо мешад, нишон метиҳад. донорҳои қарордодӣ бошад 11 нафар و بی‌پاداش 96 نفر دانو که بار اول در حیات به اون ترانسپورت پزشکی بیمارخانه مرکزی شهر استرافشان اکبرعلی احرارов نیز امروز به حسابات سالانه آمد. او ضمن صحبت به ما بیان داشت که ذخیره بیمارخانه مرکزی شهر استرافشان 250-300 لیتر خون بوده. از این نشان داد 250 لیتر آن به بیماران مصرف کرده شده است. نه این سالها به حال ما مراجعه نشد. بیمارا هستند، بیماری نقشوی، بیماری ریجی هستند، لیکن با نقلیاتی صدمه نقلیاتی که ما مراجعه نکردیم. حاضر در ذخیره حجری ترانسپورتی بیمارخانه مرکزی شهر استرافشان 25-28 لیتر زردآب تیزیق کرده شده و 3 تا 4 لیتر محلول اریتروسیتی ذخیره کرده شده است که برای تامینات 2-3 ناحیه پیش بینی شده است. با معلومات طبیبان فیلیال مؤسسه دولتی مرکز جمهوری علمی خون در ولایت سوغد مهلت نگهداری زردآب تیزیق کرده شده 1 سال بوده. مهلت اریتروسیت ها باشد 35 روز به حساب می رود. فرقیت این دو قسم خون در چیست با این سال؟ اکبرعلی احرارov پزشک بیمارخانه مرکزی شهر استرافشان چنین پاسخ گفت. جزء خون رو یعنی همین از دونورو که خون میگیریم با دو قسم تقسیم کرده میشه اساسا. یک قسمی اون قسمی سویوقش میگویند زردآب خون و قسمی غوثش میگویند حجم اریتروسیتی. زردآب خون رو برای صدمه‌های نقلیاتی مثل بیماری که خونروی داخلی، بیماری اکشیری که خونروی بعد تولد میشه برای باز داشتن خونروی استفاده میکنه زردآب تیزیق کرده شده. حجم اریتروسیتی رو برای بلند برداشتن گیموگلوبین خون یعنی با اکسیژن تامین کردن. باید گفت که در فیلیال مؤسسه دولتی مرکزی جمهوری علمی خون در ولایت سوغد نشان دهنده استحصالی نظر به همین دوره سال 2021 زیاده از 11% بالا رفته است. از این حساب ذخیره خون و جزهای آن به طور کافی در مرکز نگهداری می شود و احتیاجمندان می توانند از آن استفاده نمایند. گزارش سید مختار سید انور، سرور همدمов برای برنامه اطلاعاتی خبر.